അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ആഗ്രഹങ്ങളൊക്കെ പെട്ടെന്ന് നിറവേറാൻ എൻ്റെ അനുഭവ വെളിച്ചത്തിലാണ് ഇത് ഞാൻ നിങ്ങൾക്ക് പറഞ്ഞു തരുന്നത്. എനിക്ക് ഫലം കിട്ടിയിരിക്കുന്നു കേട്ടോ. രാവിലെയും വൈകുന്നേരവും 10 പ്രാവശ്യമാണ് ഇത് ചൊല്ലേണ്ടത്. ഒരു സ്വലാത്താണിത്, 10 പ്രാവശ്യം. അപ്പോൾ കൂടെ ചൊല്ലിക്കോളി. ഞാൻ ഫുള്ള് 10 പ്രാവശ്യം ചൊല്ലുന്നതും ഞാൻ വീഡിയോയിൽ ഉൾപ്പെടുത്തിയിട്ടുണ്ട്. അപ്പോൾ നമ്മുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തിയാക്കി തരട്ടെ. നമ്മുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല പെട്ടെന്ന് നിറവേറ്റി തരട്ടെ. ഇത് വളരെയധികം ശ്രേഷ്ഠതയുള്ളൊരു സ്വലാത്താണ് കേട്ടോ. നമ്മുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ പെട്ടെന്ന് പോവുകയും എൻ്റെ അനുഭവ വെളിച്ചത്തിലാണ് അത് നിങ്ങൾക്ക് പറഞ്ഞിരുന്നത്. ഇതിൻ്റെ അദ്കാറിൽ കണ്ടിട്ട് ഞാൻ ചൊല്ലിയിട്ട് എനിക്ക് ഫലം കിട്ടിയിരിക്കണം കേട്ടോ. അപ്പോൾ ഞാനത് നിങ്ങൾക്കും പകർന്നു തരാൻ കരുതിയിട്ടാണ് ഞാൻ വീഡിയോയിൽ വന്നിട്ടുള്ളത്. നിങ്ങൾക്ക് അങ്ങനെ എന്തെങ്കിലുമൊക്കെ അറിവുകളൊക്കെ ഉണ്ടെങ്കിൽ തീർച്ചയായിട്ടും കമൻറ്റ് ചെയ്യണം കേട്ടോ. കാരണം നമ്മളൊരു അറിവ് മറ്റുള്ളവർക്ക് ഷെയർ ചെയ്താൽ നമുക്ക് വളരെയധികം അതിനുള്ള പ്രതിഫലം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തരുമല്ലോ. അപ്പം നിങ്ങളുടെ കയ്യിലും എന്തെങ്കിലുമൊക്കെ അങ്ങനത്തെ അറിവുകളുണ്ടെങ്കിൽ പറയണം കേട്ടോ. അപ്പോൾ ഇങ്ങനെ ചെയ്ത് നോക്കുകയാണെങ്കിൽ കാരണം നമുക്കൊക്കെ ഒരുപാട് ആവശ്യങ്ങളും ആഗ്രഹങ്ങളും ആണല്ലോ. 10 പ്രാവശ്യമാണ് രാവിലെയും വൈകുന്നേരവും 10 പ്രാവശ്യമാണ് ചൊല്ലേണ്ടത്. ശേഷം നമ്മുടെ ആഗ്രഹങ്ങൾ അള്ളാഹുലേക്ക് സമർപ്പിക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ ആഗ്രഹം പൂവണിയും. അപ്പോൾ നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد السابق للخلق نوره ورحمة للعالمين ظهوره ഉദ്ദേശം പൂർത്തിയാകാൻ രാവിലെയും വൈകുന്നേരവും 10 തവണ ചൊല്ലുക. ومن سعد منهم ومن شقي صلاة تستعيق العد وتحيط بالحد صلاة اللهم صل على سيدنا محمد السابق صلاة للخلق دائمة نوره بدوامك ورحمة وعلى آله للعالمين وصحبه عدد من مضى وسلم من تسليما خلقك من مثل بقية ذلك. ومن سعد منهم ومن شقي صلاة اللهم تستغرق صل العد على سيدنا وتحيط محمد بالحد السابق صلاة للخلق لا نوره ورحمة للعالمين ظهوره عدد من مضى من خلقك غاية لها ومن ولا بقي منتهى ومن ولا سعد منهم انقضاء ومن شقي صلاة صلاة دائمة تستغرق بدوامك العد وعلى وتحيط آله بالحد وصحبه صلاة وسلم لا غاية تسليما لها مثل ولا ذلك. منتهى ولا انقضاء اللهم صلاة صل على دائمة سيدنا بدوامك محمد وعلى وعلى آل آله سيدنا وصحبه محمد. وسلم ഉദ്ദേശം تسليما مثل പൂർത്തിയാകാൻ ذلك. രാവിലെയും اللهم صل വൈകുന്നേരവും على 10 سيدنا തവണ محمد ചൊല്ലുക. السابق للخلق نوره بسم الله ورحمة الرحمن للعالمين الرحيم. ظهوره عدد من مضى من خلقك اللهم صل ومن على بقي سيدنا ومن سعد محمد منهم ومن السابق شقي للخلق صلاة نوره تستغرق ورحمة العد للعالمين وتحيط ظهوره بالحد عدد من صلاة مضى لا من غاية خلقك لها ومن ولا بقية منتهى ومن ولا سعد انقضاء منهم ومن صلاة شقي دائمة صلاة تستغرق العد ولا وتحيط انقضاء بالحد صلاة صلاة دائمة لا بدوامك وعلى آله وصحبه وسلم تسليما مثل ذلك. غاية لها ولا اللهم صل منتهى على ولا سيدنا انقضاء محمد صلاة السابق دائمة للخلق بدوامك نوره وعلى ورحمة آله للعالمين وصحبه ظهوره وسلم عدد من مضى تسليما من مثل خلقك ذلك. ومن بقي ومن سعد اللهم صل منهم على ومن سيدنا شقي محمد صلاة وعلى آل تستغرق سيدنا العد محمد. وتحيط بالحد ഉദ്ദേശം صلاة പൂർത്തിയാകാൻ لا غاية രാവിലെയും لها ولا منتهى വൈകുന്നേരവും ولا 10 തവണ انقضاء ചൊല്ലുക. صلاة دائمة بسم الله بدوامك وعلى الرحمن آله الرحيم. وصحبه وسلم تسليما مثل اللهم صل ذلك. على سيدنا محمد اللهم صل على السابق سيدنا للخلق محمد نوره السابق ورحمة للخلق للعالمين نوره ظهوره ورحمة عدد من مضى للعالمين من ظهوره خلقك ومن عدد من بقية مضى من ومن خلقك سعد ومن منهم بقي ومن ومن شقي سعد منهم صلاة ومن تستغرق شقي العد صلاة وتحيط تستغرق العد بالحد وتحيط صلاة بالحد لا صلاة لا غاية لها ولا منتهى ولا انقضاء صلاة غاية دائمة لها ولا بدوامك منتهى وعلى ولا آله انقضاء وصحبه صلاة وسلم دائمة تسليما مثل بدوامك ذلك. وعلى آله وصحبه اللهم وسلم صل على تسليما سيدنا مثل محمد ذلك. السابق للخلق نوره اللهم صل ورحمة على سيدنا للعالمين محمد ظهوره وعلى عدد آل من مضى سيدنا من محمد. خلقك ومن ഉദ്ദേശം بقي ومن سعد പൂർത്തിയാകാൻ منهم ومن شقي രാവിലെയും صلاة വൈകുന്നേരവും تستغرق العد 10 തവണ وتحيط ചൊല്ലുക. بالحد صلاة لا بسم غاية الله لها الرحمن ولا منتهى ولا
وانقضاء صلاة دائمة بدوامك وعلى اللهم صل آله على سيدنا وصحبه محمد وسلم السابق تسليما مثل للخلق ذلك. نوره ورحمة للعالمين اللهم صل على ظهوره سيدنا عدد من محمد مضى من السابق للخلق خلقك نوره ومن ورحمة بقي ومن للعالمين سعد ظهوره منهم ومن عدد من شقي مضى من صلاة خلقك ومن تستغرق بقي ومن العد سعد منهم وتحيط ومن شقي بالحد صلاة صلاة تستغرق لا العد وتحيط بالهد صلاة لا غاية لها ولا منتهى ولا انقضاء صلاة غاية دائمة لها ولا بدوامك منتهى وعلى ولا آله انقضاء وصحبه صلاة وسلم دائمة تسليما مثل بدوامك ذلك. وعلى اللهم آله صل على وصحبه سيدنا محمد وسلم السابق للخلق تسليما نوره مثل ورحمة ذلك. للعالمين آمين. ظهوره عدد اللهم من صل مضى من على خلقك سيدنا ومن بقي محمد ومن سعد وعلى منهم آل ومن سيدنا شقي മുഹമ്മദ്. صلاة تستغرق الأرض ഉദ്ദേശം وتعيط بالحد പൂർത്തിയാകാൻ صلاة لا غاية രാവിലെയും لها ولا വൈകുന്നേരവും منتهى ولا 10 انقضاء തവണ صلاة ചൊല്ലുക. دائمة بدوامك وعلى آله وصحبه ബിസ്മില്ലാഹിർ وسلم റഹ്മാനിർ تسليما مثل റഹീം. ذلك. اللهم صل على اللهم سيدنا صل محمد على السابق سيدنا للخلق محمد نوره السابق ورحمة للخلق للعالمين نوره ظهوره عدد من ورحمة مضى من خلقك للعالمين ومن بقي ظهوره ومن عدد سعد من منهم مضى ومن من شقي خلقك صلاة ومن تستغرق بقي الأرض ومن وتحيط سعد بالهد منهم ومن صلاة لا شقي غاية صلاة لها ولا منتهى تستغرق ولا العد انقضاء صلاة وتحيط دائمة بالحد بدوامك صلاة وعلى لا آله وصحبه وسلم تسليما مثل ذلك. اللهم صل على سيدنا محمد غاية السابق لها للخلق ولا نوره منتهى ورحمة ولا للعالمين انقضاء صلاة ظهوره عدد دائمة من مضى من بدوامك خلقك ومن وعلى بقي ومن آله سعد منهم وصحبه ومن وسلم شقي صلاة تسليما مثل تستغرق العد ذلك. وتحيط بالحد آمين. صلاة لا غاية اللهم لها صل على ولا سيدنا منتهى ولا محمد انقضاء وعلى صلاة آل دائمة سيدنا بدوامك محمد. وعلى آله ഉദ്ദേശം وصحبه പൂർത്തിയാകാൻ وسلم രാവിലെയും تسليما مثل ذلك. വൈകുന്നേരവും 10 തവണ ചൊല്ലുക. ശേഷം നമുക്ക് എന്താണോ ആഗ്രഹം അള്ളാഹുവിനോട് ആത്മാർത്ഥമായിട്ട് സമർപ്പിക്കുക. اللهم അൽഹംദുലില്ലാ, صل على തീർച്ചയായിട്ടും سيدنا നമ്മുടെ ആഗ്രഹങ്ങൾ محمد പെട്ടെന്ന് السابق നിറവേറും. للخلق രാവിലെയും نوره വൈകുന്നേരമാണ് ورحمة ഇത് ചെയ്യേണ്ടത്. للعالمين രാവിലെയും ظهوره വൈകുന്നേരവും عدد 10 من പ്രാവശ്യം مضى من ഇതുപോലെ خلقك ചെയ്യുക. ومن بقي ഇൻഷാ അല്ലാഹ് ومن سعد തീർച്ചയായിട്ടും منهم ومن അത്ഭുതം شقي സംഭവിക്കും. صلاة എൻ്റെ അനുഭവ تستغرق വെളിച്ചത്തിലാണ് ഇത് العد ഞാൻ നിങ്ങൾക്ക് പറഞ്ഞു وتحيط തരുന്നത്. بالحد ഇതെൻ്റെ അസ്കാറിലുള്ള صلاة ഒരു لا പ്രധാനപ്പെട്ട ഒരു സ്വലാത്താണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും غاية പൂർത്തിയാക്കി لها തരട്ടെ. ولا ആമീൻ منتهى യാ ولا റബ്ബൽ ആലമീൻ. انقضاء ഇൻഷാ അല്ലാഹ് صلاة പുതിയൊരു വീഡിയോയിൽ ഇനിയും دائمة കാണാം. بدوامك അസ്സലാമു അലൈക്കും وعلى വറഹ്മത്തുള്ളാഹി آله വബറകാതുഹു. وصحبه وسلم تسليما مثل